سیوم دکبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در کوچه نیسار محمدی ناحیه شامنصور پایتخت مؤسسه تحصیلات تا مکتبی خصوصی وطنپرور را مورد بهره برداری قرار دادند. ضمن شناسایی به پرزیدنت کشور محترم امامعلی رحمان اطلاع دادند که انشاءات در دایره آمادگی به استقبال جشن 35 سالگی استقلال دولتی و نقشه چاره‌بینی‌های مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه عاید به معاصرسازی نظام تحصیل در مؤسسه‌های تحصیلات تا مکتبی از جانب صاحبکار وطنی شهباز قادرزاده برای 300 کودک ساخته شده است. در کودکستان خصوصی وطنپرور برای 12 گروه 50 پرستار به کار با معاش خوب جلب شده است و روند تحصیل در آن با زبانهای تاجیکی، روسی و انگلیسی صورت می‌گیرد. انشاءات از 3 آشیانه و تهخانه عبارت بوده مساحتش زیاده از 1000 متر مربع می باشد. طبق لایحه در اینجا برای هر یک گروه صنفخانه علاهیده تعلیمی با خوابگاه، حمام و حجره‌های یاریرسان با شکل و طرح جالب ساخته شده است که برای انکشاف ذهن کودکان و مشغول شدن آنها به هر گونه بازی‌های شوق‌آور مکان دلنشین و موافق شده است. با تشبث و دستگیری‌های پرزیدنت کشور محترم امامعلی رحمان و اقدام‌های سازنده رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی شماره چنین کودکستان‌های زمانوی در پایتخت زیاد شده ایستاده است که همه این برای باسواد و دانشمند گردانیدن نسل نورس پیشبینی شده است. کودکستان وطنپرور دارای گروه‌های برهوای تعلیم بوده پس از مورد استفاده قرار دادن آن 50 نفر به کار تامین شدند. ما از این تحفه جناب عالی خیلی شاد هستیم و کوشش میکنیم که نسل نورس را در روحیه خویشتن شناسی و وطن پروری تربیت نماییم. در کودکستان برای گذرانیدن محفل و چاره‌بینی‌های گوناگون اینچنین جلب کودکان به طرز حیات سالم تالارهای ورزشی و بازی، تالار موسیقی، رقص و دیگر حجره‌های یاریرسان عمل می‌کند که همه آن دارای تجهیزات و لوازمات ضروری میباشد. مؤسسه همچنین دارای نقطه خدمترسانی طبی و آشخانه با 160 جای نشست میباشد. در دایره برنامه رشد مؤسسه‌های تحصیلاتی تا مکتبی برای سالهای 2022-25 امروز باز یک مؤسسه خصوصی با نام وطنپرور ساخته به استفاده داده شد. مؤسسه با طرح زمانوی ساخته شده روند تعلیم و اصولهای نوی تعلیم را در بر می‌گیرد. کوشش به خرج می‌دهیم که نسل آینده ساز ملت را در روحیه وطن دوستی و وطن پروری تربیت نماییم تا وطن پروران اصیل به پایه رسند. در باغچه نوتأسیس از روی کتاب تازه نشری شاهنامه بی‌زوال ابوالقاسم فردوسی مشغولیت‌های انکشاف نطق به راه مانده شده است که این اقدام به بیدار ساختن حس خودشناسی در ضمیر کودکان تأثیر می‌گذارد. رهبر دولت محترم امامعلی رحمان اقدام صاحبکاران وطنی را برای دستگیری و بنیاد کودکستان‌های نو و زمانوی، نمونوی و در رشد آینده ساحه مهم ارزیابی نمودند. مسئولان برای استفاده ثمرناک امکانات‌های موجوده و تربیت درست کودکان در روحیه خودشناسی ملی وظیفه‌دار شدند. همه صنفخانه و حجره‌های کاری بنا در برابر تأمین شدن با گرمی همزمان با تجهیزات و لامپ‌های کم مصرف برقی تأمین است و این تدبیر امکان می‌دهد که نیروی برق در فصل زمستان صرفه گردد. در دایره کارهای آبادانی در اطراف بنا همزمان ایوان و نشستگاه‌ها، میدانچه بازی برای کودکان و حوض شناوری با طرح معاصر و جوابگوی طلبات
бунёд шудааст. масоҳати умумии замини иншооти навсохт 2540 метри мураббаъро ташкил медиҳад. муассиса бо истифода аз масолҳаи босифати сохтмонӣ бо тарҳи муосир бунёд шуда он барои солҳои зиёд хизмат намудан кафолат дода мешавад. мо соҳибкорону масъулони ширкат бо истифода аз шароити мусоид боз кӯшиш мекунем ки барои боз ҳам ободу зебо гардондани пойтахти тоҷикистон шаҳри душанбе саҳми арзандаи худро гузорем. бо сохта ба истифода додани ин боғчаи нав шумораи муассисаҳои томактабӣ дар ноҳияи шоҳмансури шаҳри душанбе ба 31 адад ва фарогирии кӯдакон ба онҳо ба 6049 нафар расид. сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон зимни суҳбат бо кӯдакон онҳоро ба дӯст доштани ватан, аз худ кардани дониш ва ба ҷо овардани эҳтироми калонсолон ҳидоят намуданд. дар соли 2025 бо мақсади амалисозии дастури супоришҳои пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон бо қарори дахлдори раиси шаҳри душанбе муҳтарам рустами эмомалӣ тадбирҳои ободонӣ барои бунёду ба истифода додани муассисаҳои нави таҳсилоти томактабӣ вусъати тоза пайдо намуд. дар ин давра бо дастгирии мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе ва саҳми соҳибкорони ватанӣ дар пойтахт 16 муассисаи нави томактабӣ бо фарогирии 3640 кӯдак сохта ба истифода дода шуд. бо бунёди кӯдакистонҳои нав дар кишвар ва таъмини шароити хуби таълимӣ дар онҳо қадамҳои хурд ба сӯи ояндаи бузург гузошта мешавад.